يا آدم لج هوي أنت الذي ولدتك أمك باكيا أنت النات ستولد ستالكس والناس حولك يضحكون سرورا بزوريا هنبر سوچ بدستا يسقو نبر فاعمل لنفسك أن تكون إذا بكوا لنفسه ملكام سرانا في يوم موتك ضاحكا مسرورا يموته كان بزوريا يالو سيالكسو أنت يساكيد اعلم بارك الله اوك الله يباركهنا أن لا سبيل للخلود في هذه الحياة እዚህ ህይወት ላይ እስከ መጨረሻው የሚኖርበት መንገድ የለም اعلم بارك الله اوك الله يباركهنا أن لا سبيل للخلود في هذه الحياة እዚህ ህይወት ላይ እስከ መጨረሻው የሚኖርበት መንገድ የለም إنه الموت ይህ ሞት أعظم المواعظ وأبلغها ትልቁ ተግሳጽና ቀጠሮ ነው وهو أول خطوة إلى الآخرة የመጀመሪያ ወደ አኺራ መሄጃ መንገድ ነው فمن مات የሞተ ሰው قامت قيامته ቂያማው ቆመ قال صلى الله عليه وسلم ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ القبر ቀብር أول منازل الآخرة መጀመሪያው የአኺራ ቤትህ ነው فدارنا أمامنا ቤታችን ፊት ለፊታችን ነው وحياتنا الحقيقية هي بعد موتنا ትክክለኛ ህይወታችን ከሞታችን በኋላ ነው ያለው أين الأكاسرة የታሉ አምባገነኖች أين الجبابرة والعتاة የታሉ ጉልበተኞችና ትዕቢተኞች أخذ أموالهم ንብረቶቻቸውን ትተው ሄዱ والدنيا دول ዱንያ ተዘዋዋሪ ነችና ركنوا إلى الدنيا ዝቅተኛ الدنيا በሆነች ዱንያ ተማመኑ وتبوأوا الرتب ከፍተኛ السنية ደረጃን የተቆናጠጡ መሰላቸው حتى إذا فرحوا بها صرعتهم أيدي المنية ደስተኛ በሆኑበት ቅጽበት በሞት ተዘረሩ إنما أعظكم بواحدة እኔ የምገስጻችሁ በአንዲት ነገር ነው كم ظالم تعدى وجاء ስንት በደለኞች ድንበር አለፉ وما راعى الأهل ولا الجار የጎረቤታቸውን የቤተሰቦቻቸውን ሐቅ በሉ أين من عقد عقد الإصرار حل به الموت የታለ አልሞትም ብሎ አስቦ የነበረና ሞት የመጣበት فحل من حلية الإصرار ከዛም የልብሱን ቁልፎችን ሰው የፈታለት تعتبروا يا أولي الأبصار አስተውሉ አስተንታኞች خرج المغرور من በዱንያ الدنيا እየታለለ ወጥቶ ما صحبه سوى الكفن ከሚከፈንበት ሌላ አልነበረውም إلى بيت البلا አካሉ والعفن ወደሚሸትበትና ወደሚበጣጠስበት ሲሸኝ لو رأيته قد حلت به المحن አቤት ፈተና በሱ ላይ ስትወድቅ ብታየው وتغير ذلك الوجه الحسن ያ የሚያምር የነበረ ፊቱ ሁሉ ተቀየረ أفق من سكرتك أيها الغافل አንተ ዝንጉ ሆይ ከስካርህ ንቃ وتحقق أنك عن قريب الراحل በቅርቡ አንተም እንደምትጓዝ እርግጠኛ يا ሁን سالكا طريق الغافلين አንተ የዝንጎችን መንገድ ያዝ ويا راضيا بطريق الجاهلين የመሐይማንን መንገድ ይወደርክ متى ترى هذا القلب القاسي መቼ يلين የምታየው ይሄ ደረቅ ልብህ ሲለሰልስ متى تبيع الدنيا وتشتري መቼ الدين ነው ዱንያን ሽጠህ አኺራን የምትገዛው ليت شعري بعد الموت أين ከሞት كان በኋላ ወዴት እንደምትሄድ ማወቅ ተመኘው رحم الله من اعتبر وتأخر ያስተነተነና ራሱን ያዘጋጀ አላህ ይዘንለት ليت شعري بعد الموت أين كان ከሞት በኋላ ወዴት እንደምትሄድ ማወቅ ጓጓ رحم الله من اعتبر وتأخر ያስተነተነና ራሱን ያዘጋጀ አላህ ይዘንለት إني سألت التربة بعد ما فعل ከኔ በኋላ አፈርን ጠየቅኳት بعد وجوه فيك متعفرة አፈር በለበሰች ፊት ላይ ምን እንዳደረገች فأجابني መልስም ሰጠችኝ صيرت ريحهم تؤذيك بعد رضايح عبرة ከሚወደው ሽታቸው ወደሚገማው ሽታ ቀየርኩኝ وأكلت أجسادا منعمة كان النعيم يهزها نظرة በተለያየ ጸጋ ተውቦና አሸብርቆ የነበረ ሰውነታቸውን በላሁት لم يبقى غير جماجم تعرت بيض فلوح ከስጋ وأعظم የተላቀቀ ነጭ የራስ ቅላቸውንና የበሰበሰ አጥንታቸውን እንጂ ሌላን አላስቀረሁም أين الحبيب الذي كان وانتقل የታል ጓድህ ትናንት የነበረና አሁን የተጓዘ أين كثير المال وطويل ያ الأمل ብዙ ገንዘብና ሰፊ ህልም የነበረው የታለ أما خلق كل في لحده مع ሁሉም العمل ከስራው ጋር በቀብር ውስጥ አልገባምን أين من تنعم في የታለ قصره ያ በአማረ ህንፃ ውስጥ የኖረ أليس في قبره ወደ نزل ቀብር አልወረደምን أفق من سكرتك ከስካርህ ንቃ وتذكر نزول ወደ حفرتك ጉድጓድህ መግባትህንም አስታውስ رأى أحدهم አንድ ቤተሰቡ የሞተበት ሰው قريبا له ميتا في المنام የሞተበትን ሰው በህልሙ ያየውና فقال له كيف እንዴት ነህ ይለዋል قال ندمنا على أمر እጅግ عظيم በጣም ተጸጸትን እኮ አለው نعلم እናውቃለን ولا نعمل ግን አልሰራንም وأنتم تعلمون ولا تعملون እናንተም ታውቃላችሁ ግን አትሰሩም والله በአላህ ይሁንብኝ አንድ لتسبيحة ተስቢህ أو تسبيحة ወይም ሁለት ተስቢህ أو ركعة أو አንድ ركعتان ረክዓ ወይም ሁለት ረክዓ في صحيفة አሁን أحدنا ያለን መዝገብ ላይ ቢጻፍ أحب إلينا من الدنيا وما فيها ከዱንያና በውስጧ ካሉት ነገር ሁሉ ይሻለናል። አኼራ ቲዩብ እስላማዊ ቻናል